ڌوٻي جيڪو ڪپڙا ڌوئيندو. ڪپڙا ته ڏوسين به ڌوئيندي ۽ ڪي ڪي مڙس به ڪپڙا ڌوئيندا پر تنهن هت صرف ڌوٻي تي ڌيان ڏيڻو آهي. تو ڌوٻي ناڪام ڪهڙي گامي آهي؟ ڌوٻي ناڪام ڪهڙي گامي آهي؟ آپشن اي جيڪي گامي ڏوسين سولا گڀا ڌوئي ڏئي. آپشن بي جيڪي گامي مڙس به گڀا ڌوئي سگهدا آهن. آپشن سي جيڪي گامي ميلاڙا گڀا ڪوئي لاتو ئي نه هئي يا آپشن ڊي جيڪي گامي سجائي ناگا هئي. سائين اهي حساب سان ڌوٻي گهر ان ڪو گهاٽ. اهي حساب سان ڪهڙو آئون جواب ڏيان. اهي حساب سان ڌوٻي ناڪام آهي. اهي ڇڏو ٻيجو پڇو. چلو تاهلا ٻيجو به هي سوال. تو سوال نمبر ٻيجو هي موالي ڪهي ٿو اسان پيئڻ ڇڏي ڏنو هي. موالي ڪهي ٿو اسان پيئڻ ڇڏي ڏنو هي. آخر پيئڻ ڇڏياني ڪيلاء؟ تو اهڙو آپشن اي هي مڙئي مهانگو ٿي گيو هي، آپشن بي هي يا صفا ڪوتو ملي، آپشن سي هي يا پڇي معدو خراب ٿي گيو هي، آپشن ڊي يا مفت ۾ پيارڻ وارا صلاح ڪوتا ڪرين. سائين موالي سان ته ڪوئي به مسئلو ٿي سگهي ٿو ته موالي ڪهڙي لاء شراب ڇڏيو؟ اهي رهون حوالا ڪهڙو جواب ڏيان؟ اهي چين هاڻي ڇڏو کڻي ٻيجو سوال پڇو ٻيجو. چلو ٻيجو سوال پڇون ٿا. سوال نمبر 3 هر ڪو ڪهي ٿو ڀلا ڀلي هي هر ڪو ڪهي ٿو ڀلا ڀلي هي ڀلا ڀلي آخر اهي ڪيسين؟ Option A police, option B صحافت، آپشن سي وڪالت ۽ آپشن ڊي واپڊا. سائين ڀلا ڀلي تان سڄا نين ڪهڙو ڪهڙو نالو کڻان جائين پر آوي ٻيجو سوال پڇو اي ڇڏو. چلو چوٿون سوال هي ڪتو ڪتو ڪينا ڪيو جائي ٿو؟ ڪتو ڪينا ڪيو جائي ٿو؟ آپشن اي جيڪو هڏي کوسائي جائي، آپشن بي جيڪيرو پونچ ڪڏي سڌو نه ٿئي، آپشن سي جيڪو آپران تي گرگري ۽ آپشن ڊي جيڪو ٽڪر ڏيکي پونچ لوڏڻ شروع ڪري ڇڏي. سائين اهي ته سڄا آپشن ڪتا را آهن. بس پٽ. تون اهي پوري طرح ناڪام ٿي چڪو آهين ۽ اهي انعامي اسڪيم مان ٻاهر ٿي ويو آهين. سائين اهي ته سراسري چيٽنگ آهي. هڪ جهڙا سوال ڪري اوهين اسان نا ڀرڳڙائو پيا. بابا ائين ته مونجهه پيدا ڪرڻي پاس ائين ته مونجهارو پاس جيڪڏهن تون سڄا سوال صحيح نموني جواب ڏي جائين ها ته هون هيڪ ڪروڙ روپيا ڪا لي آئون ها. تو پڇي اهڙا اوهين پروگرام ڪريو ئي ڪي ٿا اڄ انعام ئي ڪونه ٿا ڏيو. ها اي وات تين صحيح ڪري هي. جيڪو ماڻهو هت آيا آهين اها نه وندرائڻ لا مڙئي اي آپ مٿا ڪٽ ڪريندي باقي اهڙو خاص ڪوئي مقصد ڪونهي. تو ابي ويٺا ايئن نه وندراء هون برو جائون ته. ٻيلي تون جائين ٿو ته پڇا هون جائون ته هون هت ٻيسي ڪي ڪران وات سڄي تين سين اٿي.